ڀاء غلام شبير جي خدمت ۾ ڪاڄ ۾ آيل دوست انهن جو حڪم ٿيو آهي ڌرتيء جي گيت جي لاء ٻيو به آئون هڪڙو بلڪل نئون گيت ڏيندومانس پر في الحال ڌرتي جي گيت جي لاء حڪم ٿيو آهي. وصيت نامو جيڪو ارباب جھتيال شهر ميهڙ لڳ الله بخش جھتيال جو نوجوان يونيورسٽيء جو شاگرد جيڪو موڪليو اٿئي آئون سنڌ واسين تائين پهچايان پيو. ڪهڙو وصيت نامو موڪليو اٿئي؟ سنڌ لاء وڙهندي جي مري وڃان. سنڌ لاء وڙهندي جي مري وڃان منهنجي لاش مٿان پو جشن ڪجو. ڪجو ميت جي جلگود حوالي نه غسل ڏجو نه ڪفن ڏجو. ارباب جي هيء وصيت اٿو او مون کي سنڌي ويس ۾ دفن ڪجو. اهڙا ٻڌڻ وارا ويٺا آهيو ته ڪراچي مان هڪ قمر سيال هاڻي ته هي فاني دنيا ڇڏي ويو آهي پر شاعر جو روح اتي موجود ٿيندو آهي، استاد بخاري هجي ڪهڙو به شاعر جڏهن ڳائبو آهي ان ڌرتيء جي لئه ڌارين جي لئه ڇا فرمايو آهي. ڌارين کي نه وجهبي ڌوڙ. ڌارين کي نه وجهبي ڌوڙ. ادا جو ڌوڙ به آ هن ديس جي. انهن جي مڇين مٿان ڪبي ڪوڙ. جو دشمن ٿيا هن ديس جا. دشمن ٿيا هن ديس جا اهي کپر ڪين کپن. ٻن ڏئي ٻاهرين کي اهي ٻاهر ڇو نه ڪجن. پوء جي سر سنڌڙيء تان ڪٽجن ته قربان ٿينداسين قمر چوي. هي سائين. 31 سال اڳ هي شاعر هيو جنهن مون کي شعر ڏنو هيو. اڄ ياد اچي ويو اوهان جي محبت جي ڪري. شهر ڪراچي ۾ دفن آهي. 31 سال اڳ ٻڌائين ته ڌارين کي ڌوڙ به نه وجهبي جو اسان جي ڌوڙ به اکين تي آهي اسان جي ڌرتيء جي آهي. مهر به عرض ڪيو آهي ته جيڪو ڌرتيء جو غدار آهي پوء منهنجو ڀاء هجي تڏهن به ڀاء ناهي. فرمائين ته ڌرتيء جي غدارن سان ڪڏهن ٺاهه نه ٿيندو. ڀل ڀاء سڳو ڇو نه هجي ڀاء نه ٿيندو. جنهن جي خمير ۾ نه هجي سنڌ پرستي. سيد هجي ڀلي پر وهه واهه نه ٿيندو. ڀل ڀاء سڳو ڇو نه هجي ڀاء نه ٿيندو. جوهيء مان نڪري گيس، پٽي والو پنجابي، حاڪم آ بي حياء سو حياء نه ٿيندو. ڀل ڀاء سڳو ڇو نه هجي ڀاء نه ٿيندو. نسواري پان کائو گوڏر به لٽيرا. ڌاريو آ ديس لاء خير خواهه نه ٿيندو. ڀل ڀاء سڳو ڇو نه هجي ڀاء نه ٿيندو. ڪشمور کان ڪراچي ننگر کئون واهي پانڌي. سنڌڙيء جي هڪ به ائنچ تي نباهه نه ٿيندو. ڀل ڀاء سڳو ڇو نه هجي ڀاء نه ٿيندو. ٻڌجانء ڪن کولي، اڙي غدار وڏيرا! توکي جو قتل ڪيان ته ڪو گناهه نه ٿيندو. ڀل ڀاء سڳو ڇو نه هجي ڀاء نه ٿيندو. جيسين نٿو ڊٻائي ڀر پاڻ ۾ ڀائين. تيسين تائين الله به همراهه نه ٿيندو، ڀل ڀاء سڳو ڇو نه هجي ڀاء نه ٿيندو. مهر ربائي عرض ڪيو، نبي پاڪ صلّي الله عليه واٰله وسلّم الله جو محبوب ڪل علم جو شهر علي ان جو در. هر ٻولي اچي پئي پر سنڌيء ٻولي ۾ چيائين مون کي سنڌ جي طرف کان ٿڌڙي هير لڳي رهي آهي. ته پوء انهي ڌرتيء جو مٽ ٻي ڪا ڌرتي مهر چيو مان ڪيئن ڀايان؟ دوستن جو حڪم ٿيو آهي جن ۾ محترم جناب ڪامران ڪاڪي پوٽو، ڀاء مختيار شيخ دانش، ڀاء ساجد، ڀاء ڪاشف، شيراز، شهزاد، مهتاب ۽ سندن دوستن جو حڪم مهر عرض ڪيو. ته منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي، منهنجي سنڌ جهڙي. ڇو ته مهر تشبيهه ڏني آهي ته هڪڙي امڙ اها آهي جنهن ڄڻي ڏيهه ڏيکاريو. ٻي امڙ اها آهي جيڪا حشر تائين گود ۾ رکندي. تڏهن ٿو چوي ته منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي، منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي، دا منهنجي سنڌ جهڙي، منهنجي سنڌ جهڙي شيخ، منهنجي سنڌ جهڙي ڪاڪي پوٽا، منهنجي سنڌ جهڙي، منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي، منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي، دا منهنجي سنڌ جهڙي سنڌي، منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي. هو جيسيتائين دم اٿ ۾ تنهنجي هر منظر جو آ قسم تنهنجي جيجل ٿڃ مان ملهائين ۽ منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي، دا منهنجي سنڌ جهڙي سنڌي، منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي، منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي. جيسيتائين دم اٿ ۾ تنهنجي هر منظر آ قسم تنهنجي ديد ٿڃ مان ملهائيندسين. مولا سلامت رکندو، مولا سلامت رکندو. سدا جيئي، سدا جيئي. آهيان سورهيه سنڌي ٻار مان، ڏانهن ڪندس نروار مان. آهيان سورهيه سنڌي ٻار مان، ڏانهن ڪندس نروار مان. هيء ته جيجل سنڌ آ، سائين جمالي جي جند آ. او منهنجي سنڌڙي به تون، منهنجي جندڙي به تون، منهنجي ڌرتي به تون. تنهنجا دودا جيئن، تنهنجا دولهه جيئن، شل پنهنجا لايا سجايا جيئن. منهنجي ٻاگهي به تون، منهنجي ٽاري به تون، منهنجي نگر جي آهين ڪوئل به تون. تنهنجو ناتو سڃاڻي جيڪي ناگا ٿيا، پاڻ ماري توکي جياري ويا. منهنجي مومل به تون، منهنجي سومل به تون، منهنجي راڄن جي آهين راڻي به تون. تنهنجي سنگ سنگ تان، تنهنجي دڳ دنگ تان، تنهنجي سنگ سنگ تان. تنهنجي سنگ سنگ تان، تنهنجي دڳ دنگ تان، تنهنجي سنگ سنگ تان، تنهنجي دڳ دنگ تان. گهر ٻچا سڀ گهور ٿين تنهنجي لڄ کي ڪون لڄائيندس، تنهنجي جيج ٿڃ مان ملهائين منهنجي سنڌ جهڙي. منهنجي سنڌ سوني جنهن جو مٽ ڪوني، دا منهنجي سنڌ سوني جنهن جو مٽ ڪوني. منهنجي سنڌ سوني جنهن جو مٽ ڪونهي، دا منهنجي سنڌ سوني جنهن جو مٽ ڪونهي. جڳ سمورو لک لهي پر ڀتر جو مٽ نه پائيندس، تنهنجي جيجل ٿڃ مان ملهائيندس. زاهد علي ۽ ساجد علي جا ٿورا پيو گهوٽ راجا مڃي. نڪي چنڊ گهرجي نه تارا کپن ٿا، نڪي چنڊ گهرجي نه يورپ نه ڪو ايشيا کنڊ گهرجي. لاهور گجرات پنڊي پشاور نه ڪوهي مري مان ڪائي ڪنڊ گهرجي. منهنجي توکي جنت خدا شال بخشي. مون کي بس ڊٻائي منهنجي سنڌ گهرجي. منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي، منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي، دا منهنجي سنڌ جهڙي ڌرتي ٻي ڪهڙي. باجارن کان ڪامران پاپي پوٽو چيئرمين محترم جناب لقمان زرداري، ڪاجيو ڌڻي بابو سنڌي حيدرآباد، ڪامريڊ سلمان، سڀ سنڌين جي فرمائش. منهنجي سنڌ سوني جنهن جو مٽ ڪونهي، دا منهنجي سنڌ سوني جنهن جو مٽ ڪونهي. جڳ سمورو لک لهي پر ڀتر جو مٽ نه. ملهائيندس تنهنجي جيجل ٿڃ مان ملهائيندس. ڀلي وڃي جندڙي جيئي جيئي سنڌڙي، ڀلي وڃي جندڙي جيئي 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 ڀلي وڃي جندڙي جيئي جيئي سنڌڙي، ڀلي وڃي جندڙي جيئي جيئي سنڌڙي. بد نظر پئي مان کان شل لاڏ ٻائي، بچائيندس تنهنجي جي ٿڃ مان ملهائيندس.